تنزيت نقلا قرقرة تنزيت زيت قاتل أقوادو يقاتل الله يوسد الله حجو نزيت تقبرو تقبرات أي تزارونا قال أي تقولنا هافت نيرني درجة نيرني لما أنا يكون لكم موت عشان خزي الله موت الموت عفتا مريتي كده اسمه إذن خي خون نبعد خنو بجخاتكم أي تنوعنا بجخاتكم أهلنا زخرتت كالت صباح جميرنا نخيدنا زلنا كما ينخيد بعلنا نفلت لولاونتنا كبرتاتنا أحجرنا خنبر أي نخلن أبتقرأ يزلا كله بوليتيكاوي يكون زي بوليتيكاوي حيلتات زي أجندة زي كوزر حدا أجندة أخ جور اللو بزجبرنا غيرنا زخونة سرح تيجمرنا تفناقلتي من الله تيجمرنا أين خرمان تمزابلتي أبطر عن اللو سمع يوم مستوالكون جنرال تعدس بقص خنا قركم انتايكوا ولا بيليو أنا ناخم ممسايس كفن قن تايكوا لهم تاي خبل مخنياتو نحوار ملسي هالو أن تايك بليله وا لم زبن تاتكال كلها خنقبرينا بالله ميدني حدا ولاد تايلو على مسي حدا مليون حرستاي ديات دلس حدا مليون لماني لو محاجتو ناي هزو أجندا أنا نحدق زلنا سلازي هالراس كتسؤوننا كم جيلكم كتنكساقسو سلفتات كتقورو أجنداتات نقدميت كتمسو حتوتات كتلعنو ويمرحنا ويلقصوا لنا خطولنا مسالكم تخكليو خجبر الله حدا نجر كجبرنا لمزون كنخرو ما ينخ إلا نزسها بزي هز بزي سلازي ملو بملاس ملو قالوا على تزيت جبرة لمزون زسر حزي تخرتي بنا سريحنا حدا نجرات غيرنا هزبي نام ربتنا يمم الله سرحتي كم نسرح زي أطرحت النجر تخلي خاطر هاي لله تعدي عري الشيء زلوا عري يوم زدلا دل زلوا كم تصير يوم سمع خلوا هي عدمو تنزلنا مرا قرقروني نقلالوا بسنكن عاتكم زيت قبروا تكبرات مزرع تنزيت نقلا قرقرة تنزيت زيت قاتل أقوادو يقاتل الله يوسد الله حجو نزيت تقبروا تكبرات أي تزارونا قال أي تقولنا تنزل ترفع زنمرة يقعز على واحد جون قرقرنا تنقلع مسمارنا تنقلع اتنهنصاتات ماني نتوقع ينقل الله بومباتاتنا تنقلع قصارنا تنقلع حجي خدل له مؤنا بزلنا انفورميشن احنا اكو تايس لستوهالي كمص يوم يا سنه تبايل له غزياو منغست خيد اديس اباس ودي يمصي لستوهالي معنا ግን ምንም ስተዋሃበና ነገር የለን ሰማዕና ነገር የለን تمصلعت سمع ما جندرو تنزنا مرا قرقرة حد في ختم عشوق زنبرة ينقل على وان الساتنون سلازي إذن خي خون نبعد خنو بجخاتكم ما يتنبعنا بجخاتكم أهلنا زخرتت لو ما عاد خبخ زرفدا عدتات عمانيل قارن تفحيخون بركن لمينن دكن سئنن سوءتن سئنن تجنا لا يندابل أنا تفحوا سمعن مرس زبان سينا نس بمجارج أنا تقول يريون أنا يرمى بزبيرو زلوا سرحتني أبو مولو تنديت نسيون أبرد في خامة آياتي تمالكون هنا حلفي هونا يبنان حلفي أي طريقنا تزنبرنا خفتن شرفن زنبرنا رديت كيكارياكو إن إحنا ما قلنا إنه نورنا دك تنسينا إحنا فرقو تسفع ورزو مريروا سانسان ندابلنا كنباتاتن تدخيمنا فوقو زرمن زرنا خطف حزون الشرحي تطو عيبله زي الشرحي زي تطو يبلنا أنا نقولنا إحنا زي ماشي أبدا كدمس خصم عزمتس تقبل كهند مسمعس برد أمو ديام يوحد با تهزوزي عقل با تهزوزي كم قص قبوا با خرز قبوا با نيرو برسيركم عاتيكمنا بريت تسبرن لك عداوري حزن تسمعوا مررتا تسمعوا مربتا ترائوا أقدا ترائوا هو حمشي كرمتي ما تصن لهم متأز جورو جزيو كأتول زلا سلازي زعدل زي موهابي يعني اللي كل يزدلي تانا مثل ناسي بسورس تايو خمرون منجست الدنيا بحق خنبل
ተስፋታት ነርናስ ሕዝ ተስፋታትና እውን እንዳጸደሙ ይኸድለው ኣብ ኬንዳ ምድቃስና ሳፉቅ ንድቅስለና ሙሲል ዲ ይስምዐካትኩም ለኾይኑ ውሽጥና ዘሎ ቁስልናስ እቲ ላዕለዋይ ቆርበትና ዘሎ ለማጽናሲ ስቑሉ በቃ ተኣሽሙ ሙሲል ዝረአካትኩም ለኾይኑ ከምኡ ዲንዮት መልክዑ ሓደ ዚ ለካ ሓልፍ ይኽእል ካብኡ እቶም እንጀታት ላውዚ ዝኣቱ ዘለዉ ናትና ህሊና ንኽሰርቅዮም በል ላዕላ ክዕጉ ኣይኮኑ ዝኣቱ ዘለዉ ካብ 15 ናብ 9 ኺሎ ወሪደን ዘለዋ ተን 9 ኺሎ ከዓ 9 ኺሎ ይኮነን ዝወሃባ ዘለዋ ሓደ ሰብስ 9 ኺሎ ይወሃብ እሞ ተዋሂሉ ይቕመጥ ኣፍትራው ቕሓሞ 6 ወይም 7 ነጥብ ገለ ምናምን እያ ትስፈር ነዚ ዝከታተል ኣካል ብሱር ይህል ዶ ይኸውን لمتى أخم كتكاتاتور زيتون ولا دحان باتاتهم يكون تجابير ولا تسرح ناتهم قداي يكون ناتهم إنجئتات زي حدا يلك حل في غير مهنات خالص للتقاسماتو بسروجين حجون أتوا كين داتنا تمازوالينا أو حماق كرف حنا براس لزلجين بتعمي لحم شاي كرمت اللي من بارون أسكاف سلزغنا حجون وريكم عف بوتاتات تطريوه التخين ده اللي تحتي عمقوت زلو تتخيل زلو شغال نايت بحر زاف 15 سنتيمتر 15 سنتيمتر دوما 5 عامت غيرو لتولعيو بفلعو سلازي حزون حمشاي كرمته ኣብ ኬንዳ ክንኸርም ስለዘይ ንኽእል ግን ንዘውዝኒዮ ወሪድኩም ናፍቲ ባይታ ተትርይዎ ናይ ምምላስና ጉዳይ እውን ተተቀላጥፉና ዝብል ሓሳብ ይዘለኒ ይቐኒየለ ይወዲየሉ ንሕናሲ እቱ ዝበሃል ዘሎ መጽዋዕታት እቲ ዝበሃል ዘሎ ተደጋጋሚ ቃል ስለ ዝበዝሐና ደቅና ካፍቲ ዘለዎ ወፅም ሕዛ ኣነ ለዓርሰይ ክልተ ኣሕዋተይ ኣለዎ TDF بسنك سرح سنة كاو كيندا ودي بدلالة تعشيو كيدو اللي عد عرب كازي أتعبي مكرايت مسأنن سلازي حانت العصر توالات خون حانت العسراون تخون حيزنا نخرينا كمودو أقوام نفلتنا قدمي خمبر دحريخم ين خدن تواهيليو حزوون تايديو ولا ميديا يترف ولا خالي يترف تعزز أجمه نجر لافتن أيد بمسيخهم بأكل وريد كان تترادادينا تحاوراو تصقم تاخول التوبلكم لنا نقورنا حراي مفتح خنقلش كال صباح جميرنا نخيدنا زلنا كما ينخيد بعلنا نفلت نحن هافت نبرتنا سين عن العرسي هافت نيرني درجة نيرني لما أنا يكون لكم موت عشان خزي الله موت الموت عفتا مريتي كده اسمه تا أجندة ناي حزب أجندة خي يخون ناي لو نتنا أجندة خي يخون ناي تفنقلتنا ناي سدتنا هاتن وجناتنا أجندة خي يخون كما يتجروا 5 نبرت فلتوا وياهم حزون صارينا مالته يكونن جنا قال سزد ليه جنا قال سزد ليه جن تناسى جن تجيزاو من محدار ناي حزب جيزاو من محدار بزخون من قدي أدملكوا عم سواء تزخفوا له سبات كمرحوا خم بعل الجنرال تادسا جن كوين له الذي وزم أدملكوا عم 5 عامات دارجة مالتكوا يستقلوا سبات نزه حزبي زي كابت آتي وزر له دخكت نموسع بزعد مزي درجة سلازبزحو هذه نسوق حجزو يوم تبعي لهم ممكن يتقميت أمر لازم مس جنرال تعدس يخون مسكالوت أكلات بجزاو من محدار مستي سمم عنات بريتوريا زفرم حوحات يخون مسراوي تجراي سفحت زتتات يقبر اللي بزعازو قدايزي تحنت نقرأكم زد له نفلت تبعي لا مالتي نفلت بقى سب يفلت بولكون يفلت بودابة درجاون يفلت حوحات عايزول زلو أو حوحات زل مرحي بحد حد تعيزول زلو جزاو من محدار يفلت أو جزاو من محدار زل مرحي تعيزول زلو سراويت يفلت أو سراويت زل مرار حتى يزول زلو بسرعة تاينا نبل زلنا زبل بكمي تجمير له تقول داينا هنا قد دايريس نهزب قد دايز حزب بتقرأ زلوا قد داي تاينا نقبر زلنا زبل مي تجميرنا لنا زامي تزيا نحدا فرخت وتصحيح برقص عينات تمزابلتي أبطر عنا لو سمع يوم مستوالكون جنرال تعدس القص خنا قرأكم تايكو لا بيليو أنا ناخم مزايس كفن قنت هاي كولهم تاي يخبل مخنياتو نحوار ملسي هاللون أنت هاي كبل إله وا لم زبن تتكال كلها خن جبرينا بالله ميلني
ናብ ዝርዝር ይኣት በቃ ታብ ሰላማዊ መስርሕ ትውዳእ ነገር ኩላ ክንውዲእና ብዝገበርና ጌርና ዝኾነ ስራሕ ተይጀምርና ተፈናቀልቲ ምምላስ ተይጀምርና ኣይንኸርማን እዚኣ በል ተባሂለ ኣለኹ እዚኣ ይብለኩም ኣለኹ እዚኣ ክትከውን ኣነ ክቃለስ እዚኣ ዘይትኸውን ትኾይና ኣነ ናፍታ ዘለኹም ቦታ ወሪደ ምሳኻቱም ይኽስለፍ ብግልጽ ክነግረኩም ወይ ምሳኹም ይኽቃለስ ናይ ኣሜሪካ ኣምባሳደር መጺኦም ናብ ሸረ ኸይድና ነርና ማለት ዕድል ረኺብና ብሙሉእ ልቡና ናይቲ ተፈናቀልቲ ጸገማት ኢና ብኣካል ነጊርናዮም እስቲ ትትብልዎ ዘለኹም ብኣካል ክሪኦ ኢሎም ናብ ክልተ ቦታታት ማዕቆብ ጣብያታት ከይዶም ሓንቲ ኣብ ገጠር ዘላ ማይ ድሙ ካልአይቲ ከዓ ኣብዛ ፍረስዋት ዘላ ከይዶም ኣኼባ ይኮኑን ገይሮም ሰባት ተወሰኑ ይሕዙሞ ቡልቀ እዮም ዝሓቱ ካበይ መጺኻ መዓዝ መጺኻ ንምንታይ መጺኻ ኣብዚ ንምንታይ ትነብር ኣለኻ ንምንታይ ዘይትምለስ ኣብቲ ዝነበርካሉ ገዛን ቦታን መን ኣሎ ሕዚ እንታይ ይገብሩ ኣለዉ እሳቶም እንታይ ሓበሬታ ኣለካ ከመይ ትረኽቦ ሕዚ እንታይ ኢኻ ትብል እንታይ ኢኻ ትደሊ ትጸገም ከመይ ይፈታሕ ሕድ 10 ገለ ዝኾን ሕቶን ሓደ ሰብ እዮም ዝሓቱ ኣብ መወዳእታ ሓደ ወላዲ እንታይ ኢሎም ዓለምሲ 1 ሚልዮን ሓረስታይ ድያ ትደልስ 1 ሚልዮን ለማኒ ኢሎም ሓቲቶምዎ ንባዕሉ እንታ ኣምባሳደር ማለት እዩ ዓለም ኮ ንሕና ኮ እዚ ተቐሚጥና መዓት ሕርሻ ዝነበረና መዓት ሃብቲ ዝነበረና ሰብ ነመሓድር ዓዲ ንጠቅም ዶላር ነምጽእ ዝነበርና ህዝቢ ኢና ውዚ ተኾርሚትና 9 ኪሎ ኮይና 15 ኪሎ ኮይና መሸላ እናበልና መጽያደይ መጽአትን እናበልና ተንበልዕን ረእየን ኢሎም ብላስቲክ ቋጺሮም ወሪኦምዎ ማለት እዩ ኣብዛ 4-5 ዓመታት ዘሕደርዎ ሕማም ነጊሮምዎ እቲ ኣምባሳደር ታይሉ ኸይዱ በቃ ታቁልፊ መፍትሒ ንዓድኹም ምምላስ እያ እዚኣ ንምግባር ምስ መንግስቲ ኢትዮጵያን ምስ መንግስቲ ኣሜሪካን ምስ ናይ ትግራይ መራሕትን ኮይና ክንሰርሕ ኢና ክሳዕ ከዓ ክሳዕ ትምለሱ ከዓ ኣብዚ ናይ ሰብኣዊ ሓገዝ ጉዳያት ጉድለታት ከም ዘሎ ርኢ ኣለኹ ክንምልስ ኢና ክንሕግዝ ኢና ኢሉ ምሳና እውን በቃ ትዛረብኩም ንኩሉ ትዛረብዎ ኩሉሲ ብዛዕባ ተመዛበልቲ ዝምልከት ኩሉ ተዛረብኩምዎ ሓቂ ኮይኑ ረኺቦ የባይታ ስለዚ ኩሉ ስራሕና ሰባት ንቅድሚት ጌርና ናይ ሰባት ጉዳይ ቀዳምነት ሂብና ዞም ተመዛበልቲ እዚኣቶም ናብ መረበቶም ንምምላስ ብሓባር ንስራሕ ኢሉና ኸይዱ ማለት እዩ ስለዚ ንሕና እውን ኣብቲ ውድብ ሓደ ነገራት ኣልዒልኩም ኢኹም ውድብ ምስ ተፈናቀልቲ እውን ጸገማት ክፍታሕ ምስቲ በታ ስምምዕ ፕሪቶርያ ምስ መንግስቲ ኢትዮጵያ ዝርብ ይግበር ነይሩ ዝገበርና ጌርና ነዊሕ ርሕቀት ከይዳላ ዝጎድልዎ ነገራት ክህልው ይኽእሉ ኣብ ግዚያዊ ምምሕዳር ምትዕራይ ሙሉእ ክኸውን ምእንታን ግን ብዙሕ ስራሕ ተሰሪሑ ግዚያዊ ምምሕዳር ምምዕራይ ከምቲ ዓንተወይ ዝበልኩኹም ፕሬዚደንትስ ተቐይሩ ካቢኔስታት ተማዕራርዩ ሕዚ እውን ናይ ዞባታት ምትዕራይ ይግበር ኣሎ ጽቡቕ ከስርሕ ዝኽእል ባይታ ይፍጠር ኣሎ እዚ ሕዚ ኣብኡ ክንከርመ ይንደልን ቁፅሪ 1 ሕዚ ቁፅሪ 1 ማእኸል ናይ ኩሎም ስራሕትና በቃ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ዝተወረረ ልኡላውነትና ዝተመዛበነል ዝተሰደተን ህዝብና ማእኸል ስራሕና ናይ ኩሎም ስራሕትና እዚኣ እያ ማእኸል ኢልና ትልመውፂና ኢና ከም ሕወሓት ግን እዙይ ፖለቲካዊ መደብ እዩ እዚ ፖለቲካዊ መደብ እንታይ ይደሊ ምስ መንግስቲ ተረዳዲእኻ ምስ ግዚያዊ ምሕዳር ተረዳዲእኻ መንግስታዊ መደብ ምግባር ይደሊ እዚ እንታይ ይደሊ ምስ ሰራዊትና ተረዳዲእኻ ናይ ጸጥታ መደብ ምዃን ይደሊ ሙሉእ ይኸውን ሙሉእ ክኸውን ከምቲ ዓንተ ወይ ዝበልኩኹም ምዞም 3 ኣካላት እዚኣቶም እንታይ ኢና ንገብር ዘለና ተባሂሉ ናብ ሚኢት ኣትዩ ኣሎ እዚኣ ምልእቲ ክትኸውን ማለት እዩ ግዚያዊ ምሕዳር እውን ናይ 100 መዓልቲ መደብ ወፂኡ እዩ ኣብታ ናይ 100 መዓልቲ መደብ ሓንቲ ጉዳይ ልዕላውነት ናይ ምኽባር እያ ተፈናቀልትን ተመዛበልትን ናይ ምምላስ እያ ግን እዚኣ እንታይ ትደሊ ዝርዝር ነገር ትደሊ ከመይ ከም ትፍጸም መዓዝ ከም ትፍጸም ምስ መን ኮይንካ ከም ትፍጸም እንታይ ከም ዝግበር ዝርዝር ነገራት ትደሊ እዚኣ ኣጀንዳ በቃ ቁፅሪ 1 ኣጀንዳ ምዃን ትደሊ ተሓድነት ትፈጥር እታ ተተኣኻኽበና እታ ዕግበት ትፈጥር ጉዳይ ኣብዚኣ እያ ዘላ ኣብዛ ናይ ልዕላውነትን ናይ ተመዛበልትን ጉዳይ እያ ዘላ ስለዚ ናብኣቶ ጎቲትና ኩልና ቁፅሪ 1 ጌርና እያ ክንንቀሳቀስ ይግበአና ስለዚ እዚኣ ንምግባር ንፅዕር ኣለና ማለት እዩ ስለዚ ኣነ ሕዚ
بمصبعة بزعلت زي أختقبريا إلى نابزي كنا نجر كأتي دلن جن نابزا مدرخ زيات متصت اللهو ناب جنرال تادسة انتاي حيزة خدم مخنياتو ملس تزيرخي ما يمسكم النيرانو مخنياتو أنا نايب علي دليت اللني نايب علي حساب كل ون إيو جن بيني دليو ويجزع خونا يخلن نحواري خوز الله مسكوت راح حدث تزراري بي يخمس زلني انت حيزة خيد مسولكو هاي أنا ون حزي بيني تزخدم زي لما صعب بمتاو زملا سيكونن جن حانتي ملو اللي بخوينا الزارة نجر جن وا حدا نجر كي جبرنا لمزون كنخرو ما ينخ إلنا زساب زي هزب زي سلازي ملو بملاس ملو قالوا على تزيت جبرة لمزون زي سرح زي تخرتي بنا سريحنا حدا نجرات غيرنا هزبي نام رباتو نايم ملاس سرحتي كم نسرح زي أطرحت النجر تخلي خاطر هاي للخو أنا كم أيو ناب أيو انت أيو زرزر أيد لنا زيا مزيا الله زازر بازيا زيا أخذ كون كلنا بحوار كوينا كنك على سينا نسخاتهم ون ما يزوي تجميركم وزنيكم كالسي سرعات كله حقيقة تخبروا كاب قرج أو ناس أخون بر زوزين هي قالسي يدليو نحنا ون هالراس كنسأنا لنا أبتكراي زلا كله بوليتيكاوي يكون زي بوليتيكاوي حيلتات زا أجندة زي وصر حدا أجندة أخ جور اللوا نافذ أجندة زي تزي مسينا أو كلاي أجندات أو قال من قد خوينا نهيز أجندة أنا نحدك زلنا سلازي هالراس كتسؤولنا كم جيلكم كتنكساقسو سلفتات كتجورو أجندات نقدميت كتمسو حتوتات كتلعنو ويمرحنا ويلقسوا لنا خطولنا مسلكم تخكليو خجبر اللوا نحنا ون نخول خن جبر لنا زي نخول خا مسخون كن ما يطلنا نخول كل صعرتات مس منجست إثيوبيا بمرخاب بسلامة ومنجدي لولاونا تجراي خبر أبتحت وررت زول هزبنا أخوات زت مزابلن زت سدتن هزبنا عم ربته خملس كل عين صعرتات نجبر وزيك الساعة تزيكيرو لولاونا تنان كبرتاتنا أحجرنا خنبر أين خلن أي كألن إذا قوام زي أب تقرأي نه كله تقرأي قوام كخون بحوار كنسرح لنا كتك على سلكم كتك على سلنا بحوار كوينا إذا أجندة زي ناي حزب تقرأي قصر حدا أجندة ناي جزياو محدار قصر حدا أجندة ناي حوحات قصر حدا أجندة ناي سراوي تقرأي قصر حدا أجندة ناي كالوت بوليتيكا ودبات قصر حدا أجندة كخون هالراس مخلع يدليو جن قال سنا كنت يخون الله لولاونتنا خنا خبرس نعلنا زين الكابر بزخونه من قد خد يقولون لولاونتنا خنا خبرس نام الدففع نام مصرراف زخيد نجر جن يقولون مرحي اندحر زنقعي لخوينو كبرابر مرحي كزخونه من قد يشتي وصلت خوينو نافتا من قد خملاس نمرحي كتانا قدو زخولو تحت مرحي زلو سبات كرخوكم تلو ملختكم بسرعات كقبلوا كنت مخروم واتو زت أنا قدركم مبرخون وجزعك كله كتجرى لاي كوي كله تجرى لاي ناي جنرال تدس سبات رخيكم تخونكم بس كلهم تجرلتيهم مقاط أم خوينو مسوا برخة خرطة زول ناتو تجرلتيهم مسوا زنور تجرلتيهم استفل إعلام خلوا ما يخلن تايجن كباسي خل زي مدم ما استهليجن زي مكبار تهليجن قالات كشرف يخلو زرباتات كشرف يخلو تحدى زدلي تحدى زي دل مسيلو كمتس يخل كالي ترجم كوها ويخل تقداي مالتي علامانا حدا أيو علامانا حدا أيو حدا زي كنا تقولنا ون أمن قد خنصرينا بخلطف مالتي مغنياتو علامانا حدا خون كو يخل تعمت ملو حك تبهلنا زخلان قال سستقايدو كنا بزع علامة زي أنا حدا عينة علامة خن حزب زعبان لو ونتنا حدا عينة علامة خن حزب زعبان تفناقلتنا بزعبان جنوسايد حنت قوانكو خن الزارب بزعبان تقرأي حنت عينة قوانكو خن الزارب وكو زخلان قال سستقايدو أموداتو ناي السلال فخوينو ونفتو تخن كودينا تولو وزل لكم بوتا كو يتكزي زبتا واهيلو كو معت عصوب كو سلطين اللوني وتقهر كل وميمو معت
ትግራዋይ ኮይ ዘለው ስለዚ እክብ ክንብል ቃልሲ የድል እዩ ከም ዝበለ ቃልሲ እክብ ክንብል ክጠቅመና እዩ ግን ናፈረስና አይኮናን ናተአከብና አይኮን ዘለዎ ቃልሲ ናተአከብና ናብ ሓደስ ናተአከብና ክትቃለሱ ተለኹም ናባየይሲ ኣነ ካብቲ ቃልሲ ደፊኹም ክተውፁን ኣይኮንኩም ክትቃለሱኒ ናፍቱናትኩም ኣረኣያ ናፍቱናትኩም ቃልሲ ክትእትውን ኢኹም ክትቃለሱን ዘለኩም ናበይ ትኸለኻ ንዓዳ ልቢ ግበር ዋ ትዝንግዐለኻ ኣይትህርሰለኻ ግዜ ትህበለኻ ሓምሻይ ክረምቲ ይመጽ ኣሎ ንስኹም ሓምሻይ ክረምቲ ይመጽኩም ኣሎ ጨኒቑኩም ናብዚ መጽኹም ኣለኹም ንሆ ይመጽና ኣሎ ታኢኹም ተሓስቡ ኣለኹም ንስኻትኩም ኮ ጽላሊኹም ዘለኹም ኢልኩም መጽኹም ኣለኹም ንሕና ከዓ ታናትኩም መጽለሊና ጌርና ክንሓስባ ሓቢርና ክንቃለስ ታትከኣል ሓቢርና ንኸዳ ታዘይትከኣል እውን ሓቢርና ንኸዳ እምበር ናበይ ክንሰደኩም ብሓባር ኢና ንኸይድ ናበይ ትራንስፖርት ክነዳልወልኩም ዳ ናበይና በልዓ ክንሰደኩም ዳ ስለዚ እቲ ጉዳይ ንሕና ስራሕ ክንጅምር ኢና እያ ታወዳይታ ስራሕ ክንጅምር ኢና ተባሂላ ኣላ ኦኬ ታ ስራሕ ከመይ እያ ትጅምር መዓዝ እያ ትጅምር ኣበይ እያ ትጅምር ዝርዝር ጉዳያት ዝምልከት ንዓና ሕደጉልና ታ መልእኽቲ ዛ ስራሕ ክንጅምር ኢና ዛ ተስፋ እዚኣ ሃበለይ ተባሂለ ኣለኹ ዛ ተስፋ እዚኣ ሒዘ መፅእ ኣለኹ ዘይ ምክንያቱ ናይ ሓባር ገይረ እዚ ወዲእና ከይብለኩም ኣብ ከይዲ ኢና ዘለና ኢለኩም ኣለኹ ኣብ ዝርብ ኢና ዘለና ምክንያቱስ ንባዕልና ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ንፅረት ሒዝና ሓደ ኮይና ታ ጉዳይ ናይ ሓባር ኣጀንዳ ጌርናያ ናይ ሓባር ትልሚ ጌርናያ ከመይ ከም እንወፍረላ ከመይ ከም እንቃለሰላ ግልጽ ኮይና ናይ ህዝቢ በየናይ መጠን ያ ህዝቢ ትንገር በየናይ መጠን ያ ህዝቢ ሒዝካላ ትኸይድ ትብል ኣብ ደረጃ ክትበጽሕ ኣለዋ ታ ደረጃ ክነግረኩም ዝደለኹ ሕዚ ግን ዋዚ ጉዳይ እዚ ቁፅሪ ሓደ ኣጀንዳና እዩ ቅድሚ ሕዚ እውን ቁፅሪ ሓደ ዝበለፀ ቁፅሪ ሓደ ኣጀንዳ ጌርና በቃ መዓት እዚ ናይ ክረምቲ ጉድ ኣብ ልዕሊ ህዝብና ፀገም እንተይፈጠረና ሃለየ ሓደ ነገር ክንገብር ኩሉ ዓይነት ፃዕርታት ከም እንገብር እዚኣ ጥራሕ እያ ክትንገር ዘለዋ ዝብል ብምርድዳእ ምስ ጀነራል ታደሰ ታ መልእኽቲ እየ ሒዘ እያ መፅእ ዝነኹ ናብዛ ደረጃ እዚኣ ክንመፅእ ኢና እናተቃለስና ብሓባር መፂና እዛ ጉዳይ እዚኣ ክትከውን እውን ኣብ ውድብ እውን ግቡእ ቃልሲ ክንገብር ኣብ ግዜያዊ ምሕዳር እውን ግቡእ ቃልሲ ክንገብር ኢና ምስ ሰራዊት ኣመራርሓና እውን ብዝርዝር ክንረዳዳእ ኢና እዚ ጉዳይ እዚ ዝምልከት ናይ ሓባር ፕላን ክህልዎ እዩ ትልሚ ክህልዎ እዩ ኣብዚ ትልሚ እዚ ከዓ ምሳኻቱም ብዝርዝር ምምያጥ ኣብ ዘድልዮ ጉዳይ ምምያጥ ክንገብር ኢና ንስኻቱም እዛ መልሲ እዚኣ ሒዝኩም ግን ገዛኹም ክትርሱ ኣይኮንኩን ዝነግረኩም ዘለኹ እዚኣ ይኹን ካብዚኣ ንላዕሊ ክትከይድ ቃልሲ ትደሊ እያ ሕዚ እውን ቃልሲ ትደሊ እያ ዝተወደበ ቃልሲ ዝተወደበ ሓገዝ ዝተወደበ ድፊኢት ትደሊ እዚኣ ንመንግስቲ ኢትዮጵያ ኣይኮነትን ጥራሕ ኣይኮነትን እታ ድፊኢት ንማሕበረሰብ ዓለም ተድልዮ እያ ንመንግስቲ ኢትዮጵያ ተድልዮ እያ ንዓና እንተጋሩ እውን ተድልየና እያ ምክንያቱ ቁፅሪ ሓደ ኣጀንዳና ምእንታን ክንገብራ ንገሊኡ ቁፅሪ ሓደ እያ ንገሊኡ ቁፅሪ ክልተ እያ ንገሊኡ ቁፅሪ ሰለስተ እያ እዛ ኣጀንዳ እዚኣ ስለዚ ናይ ኩልና ናይ ተጋሩ ቁፅሪ ሓደ ኣጀንዳ ምእንታን ክትከውን ንስኻትኩም እውን ቃልስኩም ክተበርትዑ ኣለኩም ንሕና እውን ህራስ ክንስእነላ ኣለና እዛ ጉዳይ እዚኣ ናይ ሓባር ተገይርናያ ከዓ ምንም ኣይትኸብደናን እዛ ጉዳይ እዚኣ ትኸብድ ዘላ ኣነ ከም ዘለኒ እምነት እዛ ጉዳይ እዚኣ ትኸብድ ዘላማ ኣብ ትግራይ እያ ትኸብድ ዘላ ኣብ ትግራይስ ሓደ ዲና ኒሄና ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ኩልና ተጋሩ ሓደ ተንኾን ብዛዕባ እዚ ጉዳይ እዚኣስ ከመይ ጌራ እያ ትኸብደና ኣብታ ቀዳመይቲ ኮይና እውን እዛ ጉዳይ እዚኣ ክንዕውታ ምኽኣልና ግን ሓደ ምዃን ተድልየና ሓደ ክንኮን ከዓ ናትኩም ፃዕሪ ናትኩም ቃልሲ ትደሊ ንሕና ኢለኩም ኣለኹ ስኡል ካብ ዝተፈላለየ ከምዚ ስለ ዘየዋፀና ንዑ ብሓደ ንኹን ተባሂሉ ሕዚ ናይ መወዳእታ ጫፍ በፂሓቶ እያ ሕወሓት እውን ብሓደ ከፍ ማል ተጀሚራ ኣላ እያ ብሓደ ምምያጥ ተጀሚራ ኣላ እያ ፍረኽተ ፍርያ ዝብል እምነት ሒዝና ኢና ዘለና ስለዚ በዛ ደረጃ እዚኣ ብዙሕ ኢኹም ብዙሕ ነገር ስለ ዘልዓልኩም ንብዙሕ ነገር ብዙሕ መልሲ ምሃብ ኣይኮነን ta ክሳድ እያ ታ ጉዳይ ዋታ ኢኹም ትገብሩ ዘለኹም ንምንታይ ኢና ዘይንምለስ ታ ኢኹም ትሰርሑ ዘለኹም ሕዚ ኸታ እዩ ተስፋና ትብል ስለ ዝኾነ ታ ቁልፊ ኣብዛ ቁልፊ ጉዳይ እየ ድሂበ ዘለኹ ማለት እዩ ስለዚ እዚኣ የኽብለኩም ዝኽእል